يروحي يروحي، أنت مقتنعة؟ يروح يروح وصوته ما سمع. أصب الروح بالقوة وأقول هذا ما يسوى، يروح يروح لك فدوة ولا تقبل، يروحي هذا الذانة بحلق شمات خلانا، عادي عند إنسانة ولا يسأل، روح تجاوب بدمعة تقلي انسى شنو ودعه، روحي تجاوب بدمعة تقول لي انسى شنو ودعه، يعني صوته من سمع صدق تقبل، يعني صوته.